سلام مرحبا يرهو أملاخ يتمليسكم زلخو لو معالتي دما أبزيا كابتا زقصلت بزعبا objective pronouns تمايرنا نيرنا حجي أبنت كنرينا proof كنقورانينا مالتي تن فيديو تمليسكم رأيواهم كلن تن objective pronouns بتقرنيا حجي أبزيا أبنت كنمارينا اقرا مقديقن قدمي أو مئتاوي اسكزي ان رأين with انتاي ترجم الله with كنبل كلنا مس ويدما بزبل ترجم يا تهبيا أفتكرنيا كلتي ترجم تهبيا حجي نابنا تتا with انت دا اب English objective pronoun انت دا أختيلا انتاي نتكم مس نتكم with مس بتقرنيا انت دا كم زجنز أبنا زيارة أيوة I live with hope hope سي objective pronoun أيقونن حجي انتاي تخون بتخون مالتيو كترجم أخلوه I live with hope كتبل كلا أنا بتسفى ينبر نبل أنا مستسفى ينبر هايبلني أنا بتسفى ينبر يزول أبزمت بزعبا زاب زيادة أبنتات كنغربينا نايلومي أبنتنا جن بزعبا مسيا I live with hope أنا بتسفى ينبر بارنا بزي أخنا كاتاتلينا أبز حالة في فيديو انتاي ميراوكم نيري I مالتا مالتيو I مالت me مالتيو me so with me قبل كله مس I تا I تا مالتيا me مالتيا ترجمات اسمه so اسكي كياح قبره with me سي كم زي أجيرخ خدم قالكمي حجي مس I جن كندم مس كلنا كنزارب كنصحفن كندم مسن فلل يالو انت ندمص علنا نزارب ازي س زلونتاي يلنا دون مصوتي مس اي زي كونتي مساي يلنا نحصرو حجي تحصره تقالات كردانا لو بغبو جن كصحاف انت خوينو كمزي كصحاف يسغبا مس اي جنت دمصي سلا دسعرنا اب تግርኛ ድማ እቲ ንሰምዖ ስለ ንጽሕፊው ዝያዳ ዘጋገና ነትሐግውን የጋገና ምስማዕ ምክንያቱ ዶክመንት ከይኮነ ስለ ጽንሐ ግራመርናና ቋንቋና تدحيرو نسمعو إنا نحنا نصحفو كم زلو سلازي زيا come with me كبل كله مساي مسا جنتك تكون نيروا مساي مسا تكون نيروا بزخونه خوينو جن كليتين أبحالاتات زيا أتار جزء أنيا خت تصحف زقباها إذا دماتي نجمصو تنسمعو دمسيو مساي مسا سلازي I مالت مس I with me مساي مسا أبزي أدمان رايا ساريام حوي أبزي أدمان مس أنا تصنح يجي مس أنا with us سي أنا انتايلنا يعني رفتاز حلفة فيديو أنا means as بعلو تقرنيا زمارنا تقرنيا نتأقفب بعلو زمارنا قمات إلنا بستفال عليه كورنا عن تدارينا بعلنا بزي ممهر كنردون خلينا so مس أنا تصنح مسانا تصنح stay with us مس أنا زياد مرايا هيم انتايلنا هيم او يلنا so مس او خيد حجي ازغن حصيرنا ندمصو خلنا مس او يلنا ندمصو مس او خيد مس او with him walk with him مس او خيد قرم أتسيلا دما رأيا ساريام حوي أتسيلنا دما إسا مساي تساماميها إسا مساي تساماميها زي أخن تايبلا اللغة مالتيو مساي حتيريا اللغة حكي انتاك تكون نيروا أبزي رأيا مس آي تكرنيا مقيرا زي أنا بقيز كغيرا زي أبليكيشني مس آي مس آي يلا مالتي بزي مس آي with me so تاي تدمص كلها زي مساي زلا مساي تكون الله مالتي سامساي تسماميعه ويدما كم زخبل كلخو she agreed with me she خبل كلخو دما بتقرنيا ايترسع she كلتا ترجمي زلوا بتقرنيا السان نشتي ولا نستيتي السن دما نعباي ولا نستيتي نتقاملو سلازي she خنبل كلنا السا ويدما السن زبل ترجمي زلوا سلازي السا مساي تسماميعه السن مساي تسماميعان she agreed with me
ተረዲኣትካ ክትከውን ተስፋ ገብር ምስኣይ with me እዚኣ ድማ ራእያ ዘይ ክንብል ከለና ኣብ ትግርኛ ክልተ ትርጉም ኣለዎ ዘይ ክንብል ከለና እሳቶም ንብዙሓት ሰባት ወይ ድማ እሳተን ንደቂ ኣንስትዮ እያ እዛ እሳቶም ግን ንደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ሕውስዋስ ክትከውን ትኽእል እያ ንደቂ ተባዕትዮ ጥራሕ ድማ ክትከውን ትኽእል እያ ምክንያቱ ኣወዳትን ኣዋልድን እንተ ተሓዊሶም ኣለዉ ንኣብነት ጓልን ወድን እንድሕር ወሊድካ እዞም ደቀ ኢኻ ትብል እዞም ደቀ እሳቶም እዮም ኢኻ ትብል ሓቀይ ግን ክልተ ወዳት ኮይኖም እውን እዞም ደቀ ኢኻ ትብሎም እሳቶም ኢኻ ትብል ሕጂ እዚኣ ድማ ይንረሳዕ እያ እሳቶም ምስኣ እንታይ ኢልና ምስኣ እዚኣ ክትፅሕፋ እያ ምስኣ በበይነን ክትፅሓፋ ዝግበአን ነይረን ምስኣ her ማለት እዩ ኦኬ ምስኣ ሚንስ with her ከመይ ጌርና ግን ንሕፅሮ ከምዚ ምስኣ ኢልናስ መብዛሕትኡ ግዜ ብፅሑፍ ንሪኦ ገለ ሰባት ዝፅሕፍዎ ብምስትውዓል ዲ ብዘይ ምስትውዓል በበይኑ ክኸውን እዩ ዝግብኦ ግን ከምዚ ኢልና ደሚርና ንፅሕፎ እሳቶም ምስኣ ተጓዒዛቶም ዝብል ዘለኹ ድማ ትራቨልድ ተጓዒዞም ኣይኮነን ይቕሬታ ተጓዒዛቶም ኢና ንብል ብዙሓት ስለ ዝኾኑ ተጓዒዛቶም እዩ ተጓዒዞም ኣይኮነን ተጓዒዞም ተኢለን ሓደ ዓብ ሰባ እዩ ተጓዒዘን ተኢለ ድማ ሓንቲ ሰበይቲ እዩ ስለዚ እሳተን ምስኣ ተጓዒዛተን they traveled with her ምስኣ ወይ ድማ ምስአን ኦኬ ኖ ይቕሬታ ኣብዘይ ስለ ዘለኹ እሳቶም ምስኣ ተጓዒዛቶም እሳተን ምስኣ ተጓዒዛተን they traveled with her ደብሊቀያ ፀኒሐ ይቕሬታ ሕጂ ድማ እዚኣ ድማ ንረአያ ሳርያም ሓወይ ሃሰስ ክንብላ ኢና ኦኬ ኣብዚኣ ሶሪ እዚአን ኩለን ኦኬ እዛ ዘም ኩላህና ከም ንፈልጣ እንታይ ማለት እያ እሳቶም ወይ ድማ እሳተን እያ ተስምዕ ኦኬ እሳቶም ዘም ክብል ከለኹ ግን ኣብዚ ዘም ኣቶም እዩ እሳቶም ኣይኮነን ሶሪ ይቕሬታ ዘይተኢለ እሳቶም ዘም ተኢለ ግን ኣቶም እብሎም ንብዙሓት ደቂ ተባዕትዮ ወይ ድማ ሕውስዋስ ኣተን ድማ ንደቂ ኣንስትዮ ጥራሕ ሶ ከምዚ እዚኣ ሕጂ ክንደይ ትርጉም ኣለዋ sit with them ንሓንቲ ሲ ንወዲ ድየ ዋላ ንጓል እየ ድዛረባ ዘለኹ ኣብ እንግሊሽ እንተ ደኣ ትሪኦ ኣለኻዩ ብግቡእ ዝርዳእካ እምበር ሓደ ሰብ ንኣብነት sit with them ክብል ከሎስ ንጓል ድዩ ከምኡ ዝብላ ዘሎ ንወዲ ድዩ ከምኡ ዝብላ ዘሎ ትጠራጠር ኢኻ ነታ ጓልከ ምስ ደቂ ኣንስትዮ ኮፍ በሊ ዲ ዝብላ ዘሎ ምስ ደቂ ተባዕትዮ ኮፍ በሊ ዲ ዝብላ ዘሎ እንት ብዓይንኻ ትሪኦም እንተለኻ ጥራሕ ኢኻ ዝርዳእካ እምበር ብምስማዕ ናትና ግን ንጹር እዩ ትግርኛ ሕጂ ንወዲ እንታይ ብሎ ምስኣቶም ኮፍ በል sit with them ምስኣቶም ኮፍ በሊ ድማ ብላ ንሓንቲ ጓል ምስቶም ኣወዳት ነታ ጓል ኮፍ ከብለ ክብላ ክእል እየ ነቲ ወዲ ድማ ኮፍ በል ክብሎ ክእል እየ ምስኣቶም with them ኮፍ በል ምስኣቶም ኮፍ በሊ ደቂ ኣንስትዮ እንተደኣ ኮይነን እተን ደቂ እንታይ ዝበሃል ድማ ተንተቐበልቲ ኦብጀክቲቭ ፕሮናውንስ ምስኣተን ኮፍ በል ብሎ ነቲ ወዲ ምስኣተን ኮፍ በሊ ድማ ብላ ነታ ጓል ሕጂ ረኣይዋ ኣብ ትግርኛ 4 ትርጉም ትህበና እዚኣ 4 ትርጉም ኣብ እንግሊሽ ግን sit with them that's it finish እዚኣ ድማ ከምኡ ማለት እዩ ሕጂ he spoke with you እዚ ሰሌዳ ስለዚ ኣኽለንስ እንታይ ገይሮ ኣለኹም መሲልኩም ኣብዚ ድማ እዚ ዩ 6 ትርጉም ኣለዎ ኣብ እንግሊሽ ኣብ ትግርኛ እዛ ሂ ድማ 2 ትርጉም ኣለዋ ዓይነት እያ 2 ትርጉም እሱ ወይ ድማ እሶም ንዓቢ ሰብኣይ ንንእሽተይ ሂ ብሎ ንዓቢ ሂ ብሎ ብእንግሊሽ ኣብ ትግርኛ ግን እሱ ተኢለ ንዓቢ ሰብኣይ ድማ እሶም እየ ዝብል እዚኣ ድማ ብዙሕ ቋንቋ ኣለዋ ሶ ፍርቀን ጥራሕ ክንሪአን ኢና ሶ look at that he spoke with you እሱ ምሳኻ ተዛሪቡ እዚኣ ምሳኻ እንታይ እያ ምስ ኣኻ እያ ነይራ እዚኣ እንታይ እያ ትርጉማ እዚኣ ረኣይዋ ምስ ኢለ ምስ ኣኻ እያ ትርጉማ ከምዚኣ ክትፅሓፍ ዘለዋ ምስ ኣኻ with you ግን እንታይ ኢለኩም እዛ ምስ ኣኻ ናሕፀራ እዚ ድምፂ ናይ ክልተ እዚ ስኣ ዘሎ ሳ ይኸውን ሳኻ እሱ ምሳኻ ተዛሪቡ
ይወሓጥ ኣሎ ትንሕና ዝተማሃርናዮ እንታይ ኢልና ነርና ምስ ኣኻ ኣኺ እሱ ምሳኺ ተዛሪቡ ድማ ልክዕ ከምኡ እዚኣ ምስ እንታይ ነራ ምስ ኣኺ ክትኸውን ዝግባእ እሱ ምስ ኣኺ ተዛሪቡ he spoke with you ምሳኺ ተዛሪቡ ግን እንታይ ኢለኩም ድምፂ ብከምዚ ጌርና ኣብ ትግርኛ ምሳኺ ከምዚ ጌርና ነድምፆ ማለት እዩ መሳኺ ምስ ኣኹም እዚኣ ድማ ንሓደ ዓቢ ሰብኣይ ኣኹም ምስ ኣኹም እሱ ምስ ኣኹም ተዛሪቡ እሱ ምስ ኣኽን ተዛሪቡ እሱ ምስ ኣኽን ንሓንቲ ዓባይ ሰበይቲ እዩ ምስ ሓንቲ ዓባይ ሰበይቲ እሱ ምስ መን ተዛሪቡ ምስ ዓባይ ሰበይቲ ተዛሪቡ እሱ ምስ መን ተዛሪቡ እዚ ምስ ይቕሬታ እዚኣ ምስ ዝብል ኣፍ እዩ ምስ ኣኹም ምስ ዓቢ ሰብኣይ ነቶም ዓቢ ሰብኣይ ተዛሪቦም እሱ ምስ ኣኹም ተዛሪቡ እዚኣ ትሪእዋ ኣለኹም እሱ ምስ ኣኻትኩም እዚኣ ድማ ምስ ኣኻትኩም ተዛሪቡ እሱ ምስ ኣኻትኩም ተዛሪቡ እሱ ምስ ኣኻትክን ተዛሪቡ ምስ ኣኻትክን እቲ ግቡእ ከምዚ ይኸውን ዘለዎ ሕጂ ፍርቀን ዝበልኩኹም እዚኣ ድማ እሶም ኢለ ነዚ እሱ ዘሎ እሶም ኢለ ድማ ካልእ ከምዚአን 6 ሙሉእ ሓሳባት ክገልጽ ይኽእል ኩሉ ኩለን 12 ምኾና ነይረን ተረዲአናኹም ተስፋ ክገብር ይኽእል 12 ትርጉም ኣለዋ እዚኣ ነዛረባ ዘለና እዛ he spoke with you ትብል ዘላሲ ኣብ ትግርኛ 12 መግለፂ ኣለዋ ሶ ሾርት ካት ኣነ ጥራሕ በቲ እሱ ተዛሪበ ዘለኹ ነዚኣ እዚ 2 ማለት እዩ እዚ ከዓ 6 ትርጉም ኣለዎ እዚ 6 ትርጉም ኣለዎ እዚ 2 ትርጉም ኣለዎ ሶ ኣማዕራሪና ክንፅሕፈት ኮይና 12 ሙሉኣት ሓሳባት ወይ ድማ ሰንተንስስ ክንፅሕፍ ንኽእል ሶ እዚ ናብዚኣ ክምለስ እሱ ምሳኻ ምስ ኣኻ ዝነበረ ምሳኻ ጌርናዮ እሱ ምሳኻ ተዛሪቡ እሱ ምሳኺ ተዛሪቡ እሱ ምስ ኣኹም ዘሎ ድማ ምሳ ነዚ ድማ ከምዚ ጌርና ንትክኦ ማለት እዩ እቲ ግቡእ ግን እቲ with you ዝብል ዘሎ ምስ ኣኽን ያ ድማ ሳ ገብራ ማለት እዩ ናይ ክልቲአን ምሳኽን እሱ ምሳኽን ተዛሪቡ እዚ ድማ ከምኡ እሱ ምስ ኣኻትኩም ዘሎ ምሳኻትኩም ኢልና ንፅሕፎ ንሕፅሮ ኢና ዘለና እዚ ቕንዑ ይኮንኩን ድብል ደለኹ ብድምፂ ንፅሕፎ እዚ እምበሪ ምስ ኣኻ ምስ ኣኻትኩም ምስ ኣኽን ምስ ኣኹም ምስ ኣኺ ምስ ኣኻ ተባሂሉ እዩ ክፅሓፍ ዝግባእ እሱ ምስ ኣኻትክን ዘላ ድማ እዚኣ ስኣ ዘላ ሳ ትድመፅ ስለ ዝኾነት እቲ ኣዳማምፃና ስለ ድስዕሮ ጥራሕ መቸም ተረዲእናኹም ክኾና ተስፋ ገብር ኦኬ ቀፂለ ድማ ከምኡ ማለት እዩ ሕጂ work with me ምሳይ ስራሕ work with me ምስኣይ ስራሕ ሶ ምስኣይ ዘላ ኣብዚ ይሕፂርናያ ማለት እዩ ተረዲእናኹም ኣለዋ መቸም ሕጂ ተስፋ ገብር ምሳይ ስራሕ work with me ምስ ኣኻ I want to say with you ሶ ምስ ኣኻ ኣነ ምሳኻ ክኸይደ ኣብ ክንዲ ነዚአን ራይዋ ምስ ኣኻ ምስ ኣኺ ምሳኺ ትኸውን ታ ምስ ኣኻ ዘላ ምሳኻ ምስ ኣኺ ምሳኺ ከምዚ ኢልና ንሕፅሮ ኣለና ግን እቲ ግቡእ ኣፀሓፋ ሕጂ እውን ናብዚ ዝመፅእ ዘለኹ ከምዚ ክኸውን ነይርዎ ግን ልምዲ ኣለና ዘይለመድካዮ ድማ ሓንሳብ ክትቀይሮ ግን I am very sure in the future ትግርኛ ከምኡ ኢሉ ይነብርን እዩ it will be examined ኣብ ዩኒቨርሲቲ ድዩ ኣብ ገለ ሪሰርች ክግበረሉ እዩ ኣብዚ ድማ ከምዚ ጌርና ኮንክሉዥን ንገብሮ ማለት እዩ ኣነ ምሳኺ ክኸይድ እየ I will go with you ኢልኒ ምሳኺ ኣነ ምሳኺ ክኸይድ እየ ምስ ኣኺ ምስ ኣኻ ምሳኻ ምስ ኣኺ ምሳኺ ትስዕበን ዘለኻ ሓየት ግርም ሕጂ ግርም ኦኬ እዚኣ ድማ I want to say she stood with us እሳ ምሳና ደው ኢላ ምስ ኣና ዝነበረ ድማ ምስ ኣና with us ምሳና እሰን ምስ ኣና ደው ኢለን ምሳና ደው ኢለን ምስ ኣና እዚኣ ክትከውን ነይርዋ ግን nothing wrong በትዳማ ምፃየ ፅሕፎ ዘለኹ ማለት እዩ ምስ እሳ ምሳና ደው ኢላ እሰን ምሳና ደው ኢለን she stood with us ክልተ ትርጉም ኣለዎ
okay أبزي أدم آخر رينا حجي he lives with them كبل دليل he lives with them okay he دما كم تزبلنا يا السم كون غالي حكي زم دما حجي خلته بخلته زيا تبعتين نانستيون يا قلت إزي دما نحاد عبي سواي and نني إشتي سواي حجي كلن 4 sentences produce كنقبر نخيل كابزين مالتي أسو مس آتوم ينبر أبزي أجن رأيوا أتل كعجرامر مسيا حجي بزح حسب مساتهم ما يبلني أيوسخاني نزي أنا زلاسي مساتهم ما يبلني كبيداتهم مالتي ترجم سلا زي هابطو قليل جن إذا جواب رأيوا بعلو مسيو مالتي حجي مس آتوم ينبر كم تنقالوت مس you know مس آي كم زيو مالتي قبال زقبو so أسو مس آتوم ينبر أسو مس آتن ينبر السم مس آتوم ينبرو السم مس آتن ينبرو رايوا بالسم غيره كلتا سنتن السريعة بالسو غيره دما بغت كلتا سنتن السريعة مخنياتو آتوم آتن اللوزي أبزي دما آتوم آتن he lives with them ساريام ترد عند الله سفا قبر أوكي مس آي تمهار مساي تمهار study with me مساي الساتهم مس عجدهم منيو him سي مس جن تا مس منيو مس حويسنا غيرنا جن ببينن كمزي لن كتصحافاي يقبئن كمزي لن كتصحافاي يقبئن الساتهم مس تراخيبهم كمان زي كونتي تراخيباتهم زي أخمان تراخيبهم تجاجي صحيفة زي زو تخراخيرهم سوري أبزبا جيجا سنتنس بيبي they argued with him مسؤول تخراخيرهم ياجن تخراخيراتهم تخراخيرهم السم تخراخيرهم السم مسؤول تخراخيرهم يزبل نبر الساتهم مسؤول تخراخيراتهم توم تخراخيراتهم سرايوا تخراخيراتهم يزبل ساتنك كومو مسؤول مس من مسؤول with him تخراخيراتن راتن يسي أبزي زمسالكم زلغو سلمنتاي تخراخيرو ما يكون نسوم مسؤول تخراخيرو ما يبال السم تيلناي نمبر السم مسؤول تخراخيروم نبل الساتهم مسؤول جن تخراخيراتهم ينبل هجي السم تيلن حدا عبي سبايم أرجيتهم السم مسؤول تخراخيروم مبل الساتهم تيلن مسؤول تخراخيراتهم سودحان أتادم تخيت الدناغركم نجزيو كم زجيرة الله جيبين الله جن in the future I want you to learn this كنفعل كخلالو حد جزء بينات خوينا تفيدل لمتي كونه تناب تجرينيا كم تساقميات الرئي انبري بيناك عليا مسؤول ساتم مسمن مسؤول with him تخراخيراتهم الساتن مسؤول تخراخيراتن they argued with him excellent كي بزحكم مرك دقمو يغيلي كي بزحكم جن أبزد عن تطوق بلي أمين تطوق دمايلي دوق بلي في الليل تفلتون يوم كان محجوم كم بصح جيزي دم أو تياني زي دويلو تطوق مينس to stand up you دو مبال is to stop حراي في الليل اللون بزو حسابنا هنا جماعت إلو يدزار بالنزيان including myself ولا أنا نجزار سين دام هاركم كل غزي I do it the same mistake جن كل كذا نذكرن دويلو دوا بلو stop smoking you know شجارة مستاي دوا بلو تطوا بلو هاي بلي تطوا سي بقى أنا لعل تخقبلو لنا مالتي حراي بزخونة أبزور دينا لنا سريع محوي سسناي تطعمون عها much love see you on my next video